رامپىزا قىپ يامىسىلارما؟ لەپىڭ بىلەن تېڭىپ مانا قىپ يەپ باقسىرا. ھەممىلىلا تازا ئوخشىتىپ قىپ يالايلا. تازا مۆزۈرلەر تۇغقانلار، بۈگۈن ئاچچىق خۇمارىمىزنى بىر چىقىپ باقاينىڭمۇ؟ لەپىڭ ئويتۇش بىر گەپ، تېڭىنى قىلىش يەنە بىر گەپ جۇمۇ. شۇڭا يېرىم يارتىلا كۆرۈپ قالماي، ئاخىرىغىچە بىر كۆرۈپ چىقسىلا. بىر چىنە لەپىڭ ئۇنىغا بەش چىنە سۇ قۇيىمىز، ھە؟ ئەكى بىر قوشۇق تۇز سالىمىز، تۇز تېتىمىسا لەپىڭ ئېزىلىپ كېتىدۇ جۇمۇ. ئاندىن ئوتقا قويۇپ تېگى تارتىپ قالماسلىقى ئۈچۈن توختىماي ئېلەشتۈرىمىز، ھە؟ ئاندىن ماشۇنداق ھالەتكە كېلىدۇ. 10 مىنۇتلا ئېلەشتۈرۈنى، ئاز ئېلىشقا قالسىمۇ تەمى بىر خېلى پىشمىغاندەك بەتتام بولۇپ قالىدۇچۇ. ئەمدى بۇنى ئايرىم بىر قۇرۇق تەلەڭگە تۆكۈپ سوغۇق يەردە سوۋۇتىمىز. شۇ ئادەتتە 2 سائەتلەردە ئۇيۇيدۇ، يۈرەك بېرىپ ئۇستامنى خۇش قىلىۋەرسەك تېڭىمدىمۇ چاققان ئۇيۇيدۇ دەيدىغۇ. ئەمدى تېڭىنى قىلاينە، مانا ماۋۇ خۇرۇچلار كېتىدۇ، بۇلارنى پاكىز يۇيۇپ چاقا سەپ، قازانغا سەپ 10 مىنۇت قاينىتىپ تەمىنى چىقىرىۋالىمىز. ئاڭغىچە سامساق ئېزىۋالاينىڭمۇ؟ ئەمدى ئوتنى ئۆچۈرۈپ، خۇرۇچلارنى سۈزۈۋاپ، ئەكى بۇنىڭ ئۈستىگە بىر پىيالە ئاچچىق سۇ، بىر قوشۇق جىجىڭ، بىر قوشۇق ۋىجىڭ، شىسەنشياڭ، بىزە كۈنجۈتمەگە قويدۇق، ھە؟ ئەكى ئىككى قوشۇق ئاق شېكەر قويۇۋاتىمىز. ئەمدى تەييارلىۋالغان سامسىقىمىزنى سالىمىز، ھە، مانا. ئاندىن ئىككى قوشۇق شاڭچۇ قويۇپ ئېلەشتۈرەۋەرسەكلا تاڭ تەييار بولىدۇ دېگەن گەپ. لەپىڭمۇ ئۇيۇپ تەييار بوپتۇ. مانا لازاڭ قىلالمايمەن دەيدىغانلارغا يەنە 5 سېكۇنت، ھە، لازا ئۇرۇغى، لازا ئۇنى، ئاق كۈنجۈت، خاسىڭمى، ئاچچىق سۇ، سۇماي، تۇز، مۇشۇلارنى سەپ ئېلەشتۈرۈۋالغاندىن كېيىن ئۈستىگە چۈچۈگە ماينى قۇيساقلا تەييار بولىدۇ مانا. ئەم قىرىپ يېسەكما، توراپ يېسەكما، ئۆزىمىز قايسىنى ياخشى كۆرسەك شۇ خىل شەكىلدە توراپ يېسەك بولىدۇ، ھە. قارىسىلا مانا تىترەپ تۇرۇپتۇ، ھە، لەپىڭ دېگەن. ئەم ئۈستىگە لازاڭنى سەپ، تاڭلارنى قويۇپ يېسەك بازارلارنىڭكىدىنمۇ ئوخشىغان لەپىڭ تەييار بولۇپ كېتىدۇ. مانا تالانىڭكى نېمىسى تاتلىقتۇ، ئۆيدە قىپ.